لو ما قلنا ولي قل حجت ابن الحسن علیہ السلام صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة من ساعة الليل والنهار وليا وحافظا وقائدا مناصرا ودليلا وعينا حتى تسكنه ارزقا وتمتعه فيها طويلا يا رب محمد مال محمد يا مولتي يا سيدة عيسيني بحق حسین علیہ السلام ادرکنی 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 اللہم صلی علی محمد وعلی محمد نعرہ تکبیر باواز بلند نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری باواز بلند نعرہ حیدری باواز بلند صلوات اللہم صلی علی محمد وعلی محمد تکلیف کرو ایک دفعہ واتوی باواز بلند صلوات پڑھو اللہم صلی علی تاجیل ظہور امام زمانہ واسطے باواز بلند صلوات اللہم صلی اللہ ماشاء اللہ لا حول ولا قوة الا باللہ العلی العظیم اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم نزول قرآن تسلوات الحمدللہ رب العالمین والعاقبت للمتقین والصلاة والسلام على محمد المصطفى صلوات الصلاة والسلام على رسول الكريم أبي القاسم محمد دعا ہے پاک ہستیاں تو سارے اندر تو رائے قبول فرماویں بانیان دی محنت مالک اپنے دربار اچ قبول فرماوے مالک تو سارے اندر نیک شرعی حاجات پورے فرماویں جتنی بیمار ہیں بالخصوص حاجی صاحب اور بھائیوں نے جو تکلیف ہے مالک صحت کاملہ عاجلہ عنایت فرماویں زوات مقدسہ تو سارے ہاں دیئے پریشانیاں دور فرمائیں مرہومین دے درجات بلندوں میں بار میں امام دا جلدی ظہور ہوئے دعا ماں دی قبولیت واسطے باواز بلند صلوات پڑھو اللہم صلی اللہ محمد اجازت ہے میں ذکر پاک شروع کرا سن 42 ہجری مسجد کعبہ معبود شرافت یعنی حسین بادشاہ دے بیت نورچ ہویا کیا ہے فجر دے ٹائم آسمان تو ہکہ کشان نازل تھیے جیکوں علی اکبر آدھے مہربان سے حق بلند کر کے حیدری مہربان سے یعنی شہزادہ علی اکبر جہان تے آئے مہربان سے
حسین بادشاہ دے جتنی بھی بیٹے ہیں میرے پاک امام نے ساریاں دے نام علی رکھے، بھی ناواں دی تھوڑ ہی حسین بادشاہ کول، جڑا مدینہ تل علم دا پتر ہے سی مہربان سی جوانی اندے کول نام مگ گئے ہیں نہ ہن، لیکن ساریاں دے نام علی کیوں رکھے نس اور یاد رکھا ہے؟ حسین بادشاہ نے تڈا پتراں دے نام علی رکھن جداں عرب وچ علی دا نام چامنا گناہ سمجھدے ہن، سزا دیندا ہی بادشاہ واقع، تڈا حسین بادشاہ نے اپنے پتراں دے نام علی رکھن۔ ایک بدبخت سوال کیتا، مولا تیرے کول نہ کھٹ گئے ہیں، تساں ساریاں دے نام علی کیوں رکھن؟ امام فرمایا نہ کھٹ گئے، میں حسین چاہنا، میں جیڑے لے جیڑے پتر کوئی حقل مارا میری زبان تے لفظ علی آوے۔ شاباش، مہربانی سی، مہربانی سی۔ اور جنہاں دی کفالت پرورش حسین بادشاہ کرے، وہ کتنی نایاب در حسین، سارے ہی حسین بادشاہ دے لائق بیٹے، کائنات صرف حسین ہکا ہستی ہے جیندے جتنی پوتر ہیں سارے لائق ہیں۔ دیکھو جناب آدم بشریت دا باپ ہے، دو بیٹے، ایک حابیل تے ایک قابیل، ایک لائق ہے تے ایک نالائق ہے، ایویں نا جناب یعقوب دے 12 پوتر ہیں لیکن ایک نبی ہے، باقی غلطی کیتی بعد اچ معافی منگی، لیکن پہلے غلطی تو ہو گئی نا۔ حسین بادشاہ دے جتنی بیٹے ہیں سارے لائق۔ اور معصوم کو لوگ کئی بندے پوچھا، مولا نالائق اولاد دی حیثیت کیا ہے؟ حاجی صاحب، معصوم فرمایا نالائق اولاد ماں پیو واسطے ایویں ہے جویں کہیں بندے دی چھویں انگلی ہوئے۔ صحیح، تساں اگر او کو رکھے سو تا عیبے، اگر کٹے سو تا تکلیف تھی سی۔ حسین بادشاہ دے جتنی بیٹے ہیں سارے لائق ہیں، بہت بڑی عظمت دے مالک۔ اتنا وقت ملے میں کو آپ کو بھی تھوڑی جلدی ہے مختصر کر کے ذکر مصائب پڑھنے لگا۔ بہت سونا پوترا بھی حسین دا علی اکبر، بڑا سونا پوترا بھی حسین دا علی اکبر، دھیان دے پردے ہوئے آیا تو جناب لیلا دی جھولی چے، لیکن ایک پالا جناب زینب عالیہ ہے۔ بھائی غالب، رب دی قسم کوئی وکھرے انداز اچ پرورش کیتی اس، جو ہر سال پتر دے چہرے تے نواں برقع دیندی ہے عالیہ، جو کہیں بد نظرے دی نظر نہ لگ ونجے، بد نظریاں تو بچیں دی رہ گئی۔ اور حسین کتنی ہے یہ علی اکبر، کدہ عباس تے علی اکبر ایک بے دے ہاتھ ہاتھ پا کے مدینے دے بازار چ لنگے نا، تو مدینے دے لوگ ایک دوجے کو آدھن، ساریاں دکانا لٹ گھنو، انہاں کوئی نیت نیتی تھو گزرنے، بس انہاں دا دیدار کرس۔ شاباش، سونا ذکر سن دے بیٹھے، سارے آئے جو ذکر سنا نہیں وے، اتنا حسین ہے علی اکبر۔ اور جنا جناب علی اکبر نے جوانی اچ قدم رکھا، آلیا فرمایا عباس، میرا دل چاہتا ہے جو میرے پتر کو تو جنگ فنون سکھا، میرے پتر کو دس جو میدان جنگ اچ نیزہ کی میں چلیں دے، تلوار کی میں چلیں دے، تیر کی میں چلیں دے۔ عباس نے علی اکبر کو جنگ دے فنون سکھائے۔ ایک دن آکھا علیہ، عباس میرا دل چاہندے میں کو دکھا تا سہی
جمعہ اکبر ہن جنگ لڑ سکدے. مزید مختصر کراں, تطہیر علی حویلی اچ کرسیاں لگ گئیاں, حسین بادشاہ کرسی تے آ کے بیٹھے, نال بیٹھی ہے عالیہ, تطہیر دے پردہ دار جوان تے مرد ایک حویلی اچ کٹھے ہوئے. میدان اچ آ گئے عباس تے علی اکبر. سب تو پہلے علی اکبر نے تلوار دوار کیتے, عباس نے رد کیتے. بت عباس نے تلوار دوار کیتے, علی اکبر نے رد کیتے. عالیہ بھراد دیکھ کے آدھی, دیکھنا حسین میرا اکبر اتنی جنگاور تھی گے عباس دی تلوار دوار رد کر چھوڑے سی. میرا اکبر ایڈا وڈا جنگ جو تھی گے. میں ہزار دفعہ کھاندیاں دے پردے ہوئے جوانیاں مانے سونی عبادت کے, میں لکھ دفعہ کھا سہی, میں ہزار دفعہ کھا بہنا دے پردے امنی. عالیہ دیکھ کے آدھی حسین دیکھ تو صحیح, میرا اکبر ایڈا وڈا جنگ جو تھی گے, ایڈا وڈا جنگاور تھی گے, عباس دوار روک گئے سی. وقت علی اکبر نے نیزے دوار کیتے, عباس نے رد کیتے. ان جڑے جوان اولاد والے بیٹھے, وقت عباس نے نیزے دوار کیتے, او وار علی اکبر روک نہیں سکا. جیویں جو نیزہ ودھے نا اکبر دے سینے والے پاسے, شام دی ملکہ تو کرسی چھٹ گئی تے حقل مار کے آ دیے, غازی سنبھل کے مار, سامنے دشمن نہیں میرا اکبر. سارے وین کر کے عبادت کرو یار, میں ہزار دفعہ عباس سنبھل کے سامنے, میں ہزار دفعہ کھا سہی, غازی سنبھل کے سامنے دشمن نہیں میرا اکبر. تاریخ پڑھ کے دیکھ, چیخ مار کے مٹی تے جھنی تے غش کر گئی. کئی کئی ویلے وین کر کے آ دئی, اکبر جتے کو نیزہ لگ ویندا ماں دی کینے نبھیا, اتنی محبت ہوئی. اے میں دسی نا ماں دی محبت ایک جملے, ذرا حسین دی محبت دساں. رب دی قسم کئی کئی ویلے رات دے اٹھی کے ستے پئے پوتر دا منہ چمدائی حسین, اتنا پیار ہے حسین دا. دا محرم دری چڑھے اصحاب تو بعد, میرا امام تردویا بہن دے خیمے کولا کھڑے, اما دی جائی میری اللہ دے دین تو نہیں نبھدی, میں کو اکبر ولا دے. مخدوم عقل ماری اکبر میرے نیڑے آ, اکبر کولا کھڑے, سجوں کھڑائے سیلی اکبر کو, کبوں کھڑائے جوڑی کو. آدھی حسین ایک دفعہ وقت دس نہ کیا کھائی, سید آکھے اما دی جائی میں آکھے میں کو اکبر ولا دے. بی بی آدھی سر تو راک لا کے پیراں تک, پیراں تو لا کے سر تک, غور نال دے ایک جی میں بے داغ دیتا وی ہوئے بے داغ دے دی پیاں. اور حسین کلا اکبر نہیں ہے جوڑی نالے, صدقہ بنا کے بھیج چھوڑ متا پتر بچ پوی. بس میں وین دے بالکل قریب آ گیا, حسین بادشاہ نے پتر دی تیاری کرائی, نبیاں دے تبرکات زیب تن کیتے, علی اکبر کو پگ بدھائی, صرف پگ بدھائی اس. رب دی قسم بت حسین بادشاہ نے جیندے دی تحت الحنک ولا چھوڑی. وقت فرمایا عباس تو کھڑ اکبر کول, میں اکبر دی سواری گھنانا نا. میرے امام تردو ہوں جاتے ہیں جتھے عقاب کھڑائی, باگ نپ کیا دے آنا مدینے چکی تو یا وعدہ آج پورا کریں دائی حسین, تیری کنڈ تے اپنے دور دا محمد سوار کریں نا. اکبر سونے محاذ تے ویندہ پہ آج تیری کنڈ تے سوار کریں نا. عقاب کو نال لا کے میرے امام تردو ہوں جاتے ہیں جتھے علی اکبر تیاری کر کے کھڑائی. سب تم پہلے عباس ودھے ہاتھ ودھائیں اس تے ریکھا دے اکبر میرا دلے آج میرے ہتھاں تے پیر رکھ, وقت اکاب دی زین تے آ, قیامت تک زمانہ آکسی جو اکبر کو عباس سوار کیتا ہی. ادھے نا چاچا تساں پچھا تے ہٹو, تم میرا چاچا ہی ہیں استاد ہی ہیں, ادھا اجازت نہیں دیندا. عباس پچھا تے ہٹے, پردہ دار ہی رہ دے کھڑیاں, حسین بادشاہ گوتے ودھے.
ਕੋਚ ਨਾ ਪੀਅਸ ਠੱਡਾ ਸਾਹ ਭਰ ਕੇ ਆਦਾ ਚੜ ਆ ਬੁੱਢੜਾ ਪਿਓ ਚੜ੍ਹਾ ਮਾਣਾਇਆ ਈ ਆਦੇ ਨਾ ਬਾਬਾ ਤੂੰ ਪਿਓ ਹੈ ਬਾਬਾ ਮੈਂ ਤੇਰਾ ਪੁੱਤਰ ਹਾਂ ਅੱਧਾ ਵੀ ਇਜਾਜ਼ਤ ਨਹੀਂ ਦਿੰਦਾ ਪਿੱਛਾ ਤੇ ਹਟੋ ਨਾ ਮੈਂ ਆਪ ਸਵਾਰ ਥੀ ਸਾਂ ਹੁਸੈਨ ਬਾਦਸ਼ਾਹ ਪਿੱਛਾ ਤੇ ਹਟੇ ਰੱਬ ਦੀ ਕਸਮ ਜਿਵੇਂ ਜੋ ਚਮੇਟ ਪਰਦਾਦਾਰ ਰੇਧੀ ਖੜੀ ਆਈ ਇਵੇਂ ਆਈਏ ਜਿਵੇਂ ਛੇਕ ਵਾਲੇ ਪਾਸੇ ਪਾਣੀ ਆਉਂਦੇ ਹਰ ਪਰਦਾਦਾਰ ਦੀ ਹਸਰਤ ਹੈ ਜੋ ਰਕਾਬ ਨੱਪ ਕੇ ਅਸਾਂ ਚੜ੍ਹੇ ਸੂੰ ਮਿੰਬਰ ਦੀ ਕਸਮ ਲੇਕਿਨ ਸਾਰਿਆਂ ਦੇ ਪਹੁੰਚਣ ਤੋਂ ਪਹਿਲੇ ਉਕਾਬ ਦੀ ਰਕਾਬ ਵਿੱਚ ਇੱਕ ਮਹਿੰਦੀ ਵਾਲਾ ਹੱਥ ਆ ਗਏ ਬੁੱਢੀ ਹੋਈ ਕੂ ਕਹੀਏ ਚੜ ਆ ਬੇਵਾ ਭੈਣ ਚੜ੍ਹਾਵਣ ਆਈ ਆਈ ਅਕਬਰ ਮੇਰੇ ਫੇਕੇ ਮਾਰੇ ਗਏ ਮੇਰੇ ਸਾਹਵਰੇ ਮਾਰੇ ਗਏ ਜਵਾਨੀਆਂ ਮਾਣੇ ਸੋਹਣੀ ਇਬਾਦਤ ਕਰੇ ਨਾ ਬੈਠੇ ਔਖਿਆਂ ਅਕਬਰ ਘੋੜੇ ਦੀ ਜ਼ੀਨ ਵਿੱਚ ਪਰਦਾਦਾਰਾਂ ਨੇ ਕੁਰਾਨ ਪੜ੍ਹਨਾ ਸ਼ੁਰੂ ਕੀਤੇ ਕੋਈ ਪਰਦਾਦਾਰ ਪੜ੍ਹਦੀ ਖੜੀ ਵਾ ਮਾ ਤਸ਼ਾ ਊਨਾ ਇਲਾ ਯਸ਼ਾ ਅੱਲਾ ਕੋਈ ਪਰਦਾਦਾਰ ਪੜ੍ਹਦੀ ਖੜੀਏ ਨਸਰਮ ਮਿਨੱਲਾ ਹੈ ਵਾ ਫਤਵਨ ਕਰੀਬ ਇੱਕ ਬੀਬੀ ਹੈ ਜਿਹੜੀ ਵੱਖੜਾ ਵਹਿਣ ਖੜੀ ਕਰੇਂਦੀ ਉਹ ਕੌਣ ਹੈ ਅਲੀ ਅਕਬਰ ਦੀ ਸੱਕੀ ਮਾਂ ਹੈ ਖੈਮੇ ਦੀ ਚੋਬ ਨਾਲ ਮੱਥਾ ਲਾ ਕੇ ਆਦੀ ਖੜੀਏ ਇੰਨਾ ਲੀਲਾ ਹੈ ਵਾ ਇੰਨਾ ਇਲਾਹ ਰਾਜ ਊਨ ਤੁਰ ਵੰਜ ਅਕਬਰ ਅਮਾਨ ਮੇਰੀ ਹਵਾਲੇ ਰੱਬ ਦੇ ਅਲੀ ਅਕਬਰ ਨੇ ਉਕਾਬ ਦੀ ਵਾਗ ਚਾਹੀ ਅਚਾਨਕ ਅਬਾ ਕੁਛ ਕੀ ਆਈਏ ਆਵਾਜ਼ ਆਉਂਦੀ ਹੈ ਕੌਣ ਆਵਾਜ਼ ਆਉਂਦੀ ਅਕਬਰ ਮੇਰੋ ਦੇਖ ਮੈਂ ਤੇਰੀ ਪਾਲਣ ਵਾਲੀ ਮਾਂ ਆਲੀ ਆਈ ਖਣੀਆ ਫੁੱਫੀ ਅੰਮਾ ਸਵਾਰੀ ਤਾਂ ਆਪ ਕੀਤਾ ਈ ਵਤ ਰੋਕਾ ਕਿਉਂ ਆਈ ਬੀਬੀ ਆਦੀਏ ਨਾ ਦੀ ਜੋ ਤੂੰ ਘੋੜੇ ਦੀ ਦੀਨ ਤੂੰ ਲਹਿਆ ਆਦਿ ਅਕਬਰ ਘੋੜੇ ਦੀ ਦੀਨ ਤੇ ਬੈਠਾ ਰਹੇ ਜੋਕ ਮੇਰੇ ਗਲ ਚ ਬਾਈ ਪਾ ਤੁਰਦੇ ਲੈ ਮੈਂ ਕੁਡਾੜੀ ਚਮਾਈ ਵਾਂਜ ਰੱਬ ਦੀ ਕਸਮ ਅਕਬਰ ਘੋੜੇ ਦੀ ਦੀਨ ਤੇ ਝੁਕਾਏ ਮਾਂ ਪੁੱਤਰ ਗੱਲ ਲੱਗੇ ਅੱਲਾ ਜਾਣਦਾ ਹੈ ਕਾਫੀ ਦੇਰ ਕਈ ਵੇਲੇ ਮਾਂ ਪੁੱਤਰ ਦੀ ਦਾੜੀ ਚੁੰਮਦੀ ਆਈ ਕਈ ਵੇਲੇ ਸੀਨਾ ਚੁੰਮਦੀ ਆਈ ਵਾਤਾ ਦੀ ਤੁਰਵਾਂ ਅਕਬਰ ਮਾਨ ਮੇਰੀ ਹਵਾਲੇ ਰੱਬ ਦੇ ਅਕਬਰ ਨੇ ਵਾ ਤੂੰ ਕਾਬ ਦਿਵਾਗ ਚਾਹੀਏ ਖਬੇ ਪਾਸੂ ਅਬਾ ਕੁਛ ਕੀ ਆਈਏ ਅਕਬਰ ਆਦੇ ਹੁਣ ਕੌਣ ਆਵਾਜ਼ ਆਉਂਦੀ ਅਕਬਰ ਮੈਂ ਜੋ ਦੇਖ ਮੈਂ ਤੇਰੀ ਬੇਔਲਾਦ ਫੁੱਫੀ ਆਈ ਖੜੀਆਂ ਆਦੀ ਅਕਬਰ ਅੱਜ ਮੇਰਾ ਕੋਈ ਪੁੱਤਰ ਹੋਵੇ ਆ ਜਿਹੜਾ ਤੇਰੇ ਤੂੰ ਪਹਿਲੇ ਮੈਦਾਨ ਚ ਭੇਜਾ ਅਕਬਰ ਅਰਮਾਨੀ ਗੱਲ ਦੇ ਮੇਰਾ ਪੁੱਤਰ ਕੋਈ ਨਹੀਂ ਫੁੱਫੀ ਦੇ ਗੱਲ ਚ ਬਾਈ ਪਾ ਕੇ ਆਦੇ ਨਾ ਘਬਰਾ ਮੈਂ ਕੋ ਮੈਦਾਨ ਚ ਵੰਜਣ ਦੇ ਮੈਂ ਅਕਸਰ ਖੁਫੀਆ ਸ਼ਾਮੀ ਹੋ ਨਾ ਮੈਂ ਲੈਲਾ ਦਾ ਪੁੱਤਰਾ ਨਾ ਜ਼ੈਨਬ ਦਾ ਪੁੱਤਰਾ ਮੈਂ ਫੁੱਫੀ ਕੁਲਸੂਮ ਦਾ ਪੁੱਤਰਾ ਆਖਣਾ ਬੇਔਲਾਦ ਫੁੱਫੀ ਨਾਲ ਵੀ ਦਾ ਕੀਤਾ ਸੀ ਵਸਲੀ ਅਕਬਰ ਨੇ ਉਖਾਬ ਦਿਵਾਗ ਚਾਹੀਏ ਉਖਾਬ ਦੌੜਦਾ ਦੇ ਚੌਥੀ ਕਲਾ ਤੇ ਝੁਕਾਬ ਦੇ ਕਦਮ ਗਏ ਅਚਾਨਕ ਦੌੜਦਾ ਹੋਇਆ ਘੋੜਾ ਰੁਕ ਗਏ ਅਕਬਰ ਦੇ ਘੋੜਾ ਰੁਕ ਕਿਉਂ ਗਏ ਆਦੇ ਮੌਲਾ ਮੇਰੀ ਮਜਬੂਰੀ ਹੈ ਸੈਯਦਾ ਦੇ ਕਿਹੜੀ ਮਜਬੂਰੀ ਆ ਆਦੇ ਮੌਲਾ ਜ਼ਰਾ ਮੇਰੇ ਕਦਮਾਂ ਜੋ ਦੇਖ ਅਕਬਰ ਦੇਖੇ ਤਾਂ ਚੌ ਸਾਲਾਂ ਦੀ ਬਤੂਲ ਘੋੜੇ ਦੇ ਸਾਹਮਣੇ ਪੀ ਬੈਠੀ ਹੈ ਅਕਲ ਮਾਰ ਕੇ ਆਦੀ ਬੈਠੀ ਹੈ ਮੇਰੇ ਭਰਾ ਦਾ ਘੋੜਾ ਮੇਰੇ ਭਰਾ ਕੋ ਮੈਦਾਨ ਚ ਨਾ ਗਿਲ ਆਦੀਏ ਤੁਰ ਗਿਆ ਮੇਰੇ ਬਾਬੇ ਦੇ ਅੱਖਾਂ ਦਾ ਨੂਰ ਮੁਕਵੇ ਸੀ ਉਹਦੀ ਕਮਰ ਝੋਕੇ ਮਾਤਮ ਕਰੋ ਨਾ ਯਾਰ ਸਾਰੇ ਵੈਣ ਕਰੋ ਮੈਂ ਹਜ਼ਾਰ ਦਫਾ ਅੱਖਾਂ ਸੋਹਣੀ ਇਬਾਦਤ ਕਰੇਂਦੇ ਬੈਠੇ ਵੇ ਰੱਬ ਦੀ ਕਸਮ ਅਲੀ ਅਕਬਰ ਇਰਾਦਾ ਕੀਤਾ ਜੋ ਮੈਂ ਘੋੜੇ ਦੀ ਦੀਨ ਛੋੜਾਂ ਚੌ ਸਾਲਾਂ ਦੀ ਬਤੂਲ ਘੋੜੇ ਦੇ ਸੰਭ ਛੋੜ ਦਿੱਤੇ ਨਾ ਨਿੱਕੇ ਨਿੱਕੇ ਹੱਥ ਬੱਧ ਕੇ ਆਦੀ ਅਕਬਰ ਲਾਵੇਂ ਨਹੀਂ ਤੇਰਾ ਲਾਣਾ ਤੇ ਚੜ੍ਹਨਾ ਕੋਈ ਇਹਦਾ ਸੌਖਾ ਤਾਂ ਨਹੀਂ ਯਾ ਫੁੱਫੀਆਂ ਮਾਰਵੇ ਸੁਨੀਆ ਯਾ ਬਾਬਾ ਮਾਰਵੇ ਸੀ ਅਕਬਰ ਆਦੇ ਲਾਣ ਦੇਂਦੀ ਵਾ ਤੂੰ ਰੋਕਾ ਕਿਉਂ ਹੋਈ ਆ ਆਦੇ ਅਕਬਰ ਮੈਂ ਤੇ ਕੁਛ ਮਣ ਆਈਆ ਸੈਦਾ ਦੇ ਫੁੱਫੀਆਂ ਦੇ ਕਦ ਬੁਲੰਦੈ ਨੂੰ ਨਾ ਮੇਰੀ ਦਾੜੀ ਚੁੰਮੀਏ ਇੱਕ ਪਾਸੇ ਹੱਥ ਮੈਂ ਗੋਲੇ ਦੀ ਰੀਨ ਤੁਲਾਨਾ ਮੈਂ ਜੋਲੀ ਬਣੇ ਨਾ ਮੇਰੀ ਜੋਲੀ ਚ ਕਾੜ ਕੇ ਮੇਰੀ ਦਾੜੀ ਚੁੰਮੇ ਤੇਰੀ ਮਰਜ਼ੀ ਆ ਮੇਰਾ ਸੀਨਾ ਚੁੰਮੇ ਤੇਰੀ ਮਰਜ਼ੀ ਆ ਅਕਲ ਮਾਰ ਕੇ ਆਦੀ ਅਕਬਰ ਲਾਵਣਾ ਨਹੀਂ ਤੂੰ ਗੋਲੇ ਦੀ ਰੀਲ ਤੇ ਬੈਠਾ ਰਹਿਆ ਪੈਰ ਰੱਖਾ ਪੈ ਚੁੱਕਾ ਜ ਮੈਂ ਤੇਰੇ ਪੈਰਾਂ ਦੀਆਂ ਤਲੀਆਂ ਤੇ ਬੋਸੇ ਦੇਣੀਆਂ ਅਕਬਰ ਮੈਂ ਤੇਰੀ ਉਹ
اللہ علیہ وسلم اللہ علیہ وسلم اعلان سماعت فرما گی نو کل ڈھوری والے خوہ تے ٹھیک 10 بجے ملاد